حالانی دومی بہر۔ نیشنل پارٹی ءَ ماں وتی یک ایمیل کاگدے ءَ ایران ءِ حکومت ءِ زوراکی و بلوچانی گر و بند محکوم کتگ و مغربی بلوچستان ءَ بلوچانی وت ماں وت تپاکی ءِ لوٹ کتگ۔ توار روچتاک ءَ حال داتگ کہ زامران و پروم ءِ مردمانی نیمگ ءَ بلوچ جہدکاراں ماں کوئٹہ ءِ پریس کلب ءِ دیم ءَ مظاہرہ کت و ایران ءِ پاسدارانی آیگ ماں مشرقی بلوچستان ءَ و ملا سلیم ءِ ٹپی کنگ، گرگ و برگ و شہید کنگ محکوم کت۔ مظاہرہ کنوکاں چہ میان استمانی بزاں بین المللی انسانی حقوق ءِ سازمان و ہوربنداں لوٹت کہ ایران و پاکستان ءِ چشیں بلوچ دشمنیں کاراں محکوم بکننت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک حمید ساجنا ءَ وتی بیانے ءَ گوشتگ کہ بلوچستان پہ زور گوں پاکستان ءَ ہور کنگ بیتگ و چہ ہما وہد ءَ تاں ہنی بلوچانی سرا ظلم و زوراکی برجاہ انت۔ آئی ءَ گوشت کہ اے ظلم و زوراکی ایوک ءَ گوں بلوچستان ءِ آزاتی ءَ ختم کنگ بنت و مئے لوٹ ہم ہمش انت۔ روچتاک انتخاب ءَ وتی 15 اکتوبر ءِ حالی ءَ نبشتگ کہ ہما مری و بگٹی بلوچ کہ 2 سال پیش گوں پاکستان ءِ فوج ءِ ارش ءَ وتی لوگ و ہنکین ءِ یلہ دئیگ ءَ مجبور بیتگ انت، سک بدحال و بزگ انت۔ سازمان ملل بزاں تپاکیں راجانی ہوربند ءِ ادارہ یونیسف ءِ رپورٹ ءِ مطابق ءَ اے بے لوگ و دواریں بلوچانی حساب چہ 80,000 ءَ انگت گیشتر انت کہ آہاں نہ صافیں ورگی آپ رسیت و نہ لاپ ءِ سیرا ورگ۔ اے مردمانی تہا بازیں بیماری کپتگ و باز کسانیں چک مرتگ انت۔ چکانی وانگ و تعلیم ءِ ہچ وسیلہ و آسراتے نیست۔ پاکستان ءِ نوکیں حکومت ءَ ہم دنیگا ہچ پیمیں کمک و مدد نہ کتگ۔ اے ہم گوشگ لوٹیت کہ 2 سال پیش میان استمانی بزاں بین المللی خیراتی ادارہ آکسفام ءَ لوٹتگ ات کہ ہمے مردماں چیزے خیراتی سامان بدنت، بلے پاکستان ءِ حکومت ءَ آکسفام ءِ کار کنوک نہ اشتنت۔ بلوچ ریپبلکن پارٹی ءِ سروک براہمداغ بگٹی ءَ گوشتگ کہ پہ بلوچاں ماں پاکستان ءِ پارلمانی سیاست و بلوچ دشمنیں حکومت ءَ گپ و تران وہد ءِ برباد کنگ انت۔ آئی ءَ گوں بلوچاں دستبندی کت و لوٹت کہ بلوچ سرمچاراں کمک و مدد بکننت۔ آئی ءَ اے گپ چہ نامعلومیں جاہے ءَ ٹیلیفون ءِ سرا پہ وتی پارٹی ءِ کونسل سیشن بزاں مزنیں دیوان ءَ کت انت۔ اے دیوان کہ کوئٹہ ءَ برجاہ دارگ بیتگ ات، واجہ براہمداغ بگٹی پارٹی ءِ سروک گچین کنگ بیت۔ آساپ روچتاک ءَ حال داتگ کہ بلوچستان ءِ شہر کوہلو ءَ دو بمب ترکتگ۔ اے بمب ماں فوجی بنجاہ کہ جوڑ بئیگ انت، ہمائی ءِ دیوال ءِ نزیک ءَ ترکتگ انت و دیوال پرشتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک شاہزادہ موسی جان احمد زئی ءَ گوشتگ کہ کلات ءِ دمگ ءِ امنیت ءِ جاور اود ءِ افسرانی سبب ءَ ہراب انت۔ دزی و ڈونگی عام بیتگ و حکومتی افسر رشوت گرنت و عام مردم باز دلسیاہ انت۔ آئی ءَ گوشت کہ اگاں حکومت چشیں افسراں چہ اداں بدل مہ کنت و مہ بارت، گڑا مئے پارٹی اشی ءِ خلاف ءَ احتجاج کنت۔ ماں رودرتکی بلوچستان ءَ آرت ءِ کمی و یا بازیں جاہاں نہ رسگ ءِ سبب ءَ مردم سک پریشان انت۔ اگاں جاہے دکانی ءَ بہائی آرت بہ بیت، گڑا قیمت انچو باز انت کہ نیزگاریں مردم زرت نہ کن انت۔ بلوچستان ءِ کوئٹہ و دگہ لہتے شہراں حکومتی دکاناں کہ آرت بہا بیتگ، حال رستگ کہ ہمے آرتانی نان ءِ ورگ ءِ سبب ءَ مردم نادراہ بیتگ انت و چو زانگ بیت کہ گوں اے آرتاں دگہ چیز ہور کنگ بیتگ کہ پہ سلامتی و صحت ءَ خطرناک انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ دیوان ماں کوئٹہ برجاہ دارگ بیت۔ ماں اے دیوان ءَ فیصلہ بیت کہ بلوچستان نیشنل پارٹی بلوچ عوام ءِ تاریخی حق حاکمیت و وت مستری ءِ گرگ ءِ خاطر ءَ چہ ہچ پیمیں قربانی ءِ دئیگ ءَ پشت ءَ نہ کنزیت۔ ہمے داب ءَ دیوان ءَ منگ بیت کہ مروچی بلوچ سرزمین و ملک ءِ حالات و جاور ہنچش انت کہ درستیں بلوچ سیاسی کارکن و جہدکار وت ماں وتی اختلافاں ختم بکن انت و درستیں بلوچ راجدوست پہ اتحاد و تپاکی ءَ عملی گامگیج بزیر انت۔ بلوچ ریپبلکن پارٹی ءِ ترجمان شیرمان بگٹی ءَ گوشتگ کہ پاکستان ءِ فوج ماں سوئی و ڈیرہ بگٹی ءِ دمگ ءَ یک دگہ مزنیں ارش و حملہ ءِ چن و لانچ انت۔ چہ گوستگیں چیزے روچاں بازیں فوجی سامان ماں سوئی ءِ فوجی بنجاہ ءَ آرگ بئیگ انت۔ واجہ شیرمان بگٹی ءَ گوشت کہ ما درستیں انسان دوستیں میان استمانی تنظیم و ہوربنداں سہی کنگا ایں کہ پاکستان ءِ اے سرجمیں عمل پہ بلوچانی نسل کشی ءَ بئیگ انت۔ بلوچستان ٹی وی ءِ حال نوں آسر بیتگ۔ اے پروگرام بلوچستان ءِ راجی روچ ءِ بارو ءَ انت۔ آزاتیں ملک و راج ءِ مردم ہر سال وتی راجی روچ، آزاتی ءِ روچ و دگہ ہنچیں روچاں جشن گرنت و شادہ کن انت و اے داب ءَ وتی راجی پجار ءَ پہ جہان ءَ شون دئینت و درانگاز کن انت۔ بلوچستان و بلوچ راج ءِ وت مستری و آجوئی پہ زور پچ گرگ بیتگ۔ زوراکیں واکدار پہ بلوچ ءِ راجی حیثیت ءِ بیگواہی ءَ وڑ وڑ ءَ کار کنگ ءَ انت۔ چہ وتی تاریخ ءَ زانتکار بئیگ، دود و ربیدگ ءِ زندگ دارگ و دیم روی دئیگ، وتی راجی حیثیت ءِ برجاہ دارگ انت۔ بلوچی راجی حیثیت ءِ برجاہ دارگ و پہ جہان ءِ راجاں پجار کنگ ءِ یک وسیلہ راجی روچ ءِ جشن گرگ انت۔ پمیشا مئے ہیال ءَ پہ مئے وڑیں ایردستیں راجاں سک ضروری انت کہ پہ وت یک روچے راجی روچ ءِ نام ءَ گچین بکن انت و ہر سال آ روچ ءَ جشن بگر انت۔ چہ گوستگیں دو سالاں ما گوں بازیں بلوچ زانتکار، سیاسی سروک، قلمکار و شاعراں گپ کتگ۔ درستاں منتگ کہ راجی روچے بہ بیت، بلے آ روچ کجام بہ بیت، انگت یک دلجمیں پسوے مارا نہ رستگ۔ لہتے گوشنت کہ اے روچ 11 اگست بہ بیت کہ اے روچ ءَ بزاں 11 اگست 1947 ءَ چہ انگریزانی دراجیں ایردستی ءَ رند بلوچستان ءِ آزاتی ءِ منگ ءِ جار شنگ بیتگ۔ دگہ لہتے گوشنت کہ 27 دسمبر بہ بیت۔ اے روچ ءَ سال 1932 ءَ ماں بلوچ ءِ نوکیں سیاسی تاریخ ءَ اولی بر ءَ انجمن اتحاد بلوچاں کوشش ءَ یک مزنیں دیوانے بلوچستان و آل انڈیا بلوچ کانفرنس ءِ نام ءَ ماں جیکب آباد یا خانگڑھ ءَ برجم بیت۔ ماں اے دیوان ءَ بازیں قراردادے پاس بیت انت۔ لہتے اہمیں قرارداد اش انت۔ بلوچ متحد کنگ بہ بنت تاکہ بلوچستان ءِ درستیں دمگ و سرزمین یکجاہ بہ بیت۔ ماں بلوچستان ءَ بن رہبندیں قانونی حکومت برجاہ کنگ بہ بیت۔ ماں بلوچستان ءَ کالج و اعلی تعلیم ءِ وانگجاہ جوڑ کنگ و بنگیج بہ بنت۔ بلوچستان ءَ کارجاہ و صنعت جوڑ کنگ و دیمروی دئیگ بہ بیت۔ دیوان ءَ مغربی بلوچستان ءِ سرا ایرانی ارش و قبضہ کنگ محکوم کت و چہ بلوچستان ءَ ایران ءِ فوج ءِ در بئیگ لوٹ کت۔ و بے چہ اے روچاں اگاں بلوچ زانتکار و پٹ و پولکارانی ہیال ءَ دگہ انچیں روچ ہست کہ بلوچستانی روچ بیت کن انت، مہربانی بکنیت وتی پیش کتگیں روچ و آئی بابت ءَ وتی خاصیں دلیلاں نبشتہ بکننت تاکہ گوں ہمشوری ءَ یک روچے پہ بلوچستان ءِ راجی روچ ءَ منگ ببیت و سرجمیں بلوچ ہر جاہ کہ ہستنت، آ روچ ءَ وتی راج و ملک ءِ راجی روچ ءِ حیثیت ءَ جشن بگرنت و پہ وتی بلوچ بئیگ ءَ پہر ببندنت۔ پہ گیشتریں زانتکاری ءَ واجہ ڈاکٹر تاج محمد بریسی ءِ کتاب کہ بلوچ نیشنلزم، Its Origin and Development، تاک 215 ءَ بچاریت کہ اوداں شمارا گیشتر معلومات حاصل بیت۔ مہربانی۔